Xutbeka hey ku ya hatiye niyasîn bi xutba şeytanî. Şeytan iblîs li roja qiyametê xutbekê dibêjîtin ku Quran bo me behs diketin. Bo xelkî diaxivîtin ku wekî hatiye tefsîrkirin ser mînbereka agirî cehennemê de yê bo xelkekî diaxivîtin û hemiya hay jê heye. Ew jî Rebbil Alemîn dibêjîtin ve qale şeytanu lemma qudiyel emr şeytan dibêjîtin wextê Qezawet hatiye gêran û xilas bûy hukm hatiye kirin navbeyna xelqekî de ku hindek bû biheştê û hindek bû cehennemê. Û vêca lûmey şeytanî dikin û iblîsî dikin bêjnê te em ser de birîn şeytan dê bêjte wana لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم. Dê şeytan bêjte wana Rabbil Alemînî we'dek dabû hewe evê başiyê biketin evê çakiyê biketin û xwe ji guneha bidete baş we'dê Rabbil Alemîn ew bû dê çite biheştê. Û min jî we'dek dabû hewe ku min digote hewe çi biheşt nînin çi qiyamet nînin yan vê gunehê bike çi nîne dê tewbekê eve piştî hingî. Min jî we'd dane hewe feexleftukum min gote hewe roja qiyametê çi nîne bes pa wesa nederkeft wekî min gotî. وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي. بجتن و نبیتن من چه سلطان و دست حالات سر هوا هبیتم تعداری من گناه پیک جوا دا بیتا کرن نخیر. هما بس یا من دعوت بو بس من گازی هوت کر هوا جابا مد دا. مگوت هوا فلان تشتی بکن هوا بصاناهی گوه خود دا من. نکم بتعدایی اف گناه هوا دا نکرن. فلا تلوموني ولوموا أنفسكم. هن لومي من نكن هن لومي نفس خوبكن. أفرك أبي توشي قلنا بيتن رجا قيامتي عذاب جهنم بالاوية بلا لومي نفس خوبكتن. لومي كسك دي نكتن هل كسك بنفس خوي بل بسيارة وشيتن في نفسها راجلتن حد وما أنا بمصرخكم وما أنتم بمصرخي. هن نشن هوا ما بهن ومش بي طنقوفي رزقار كان أجي نشن هوا هوا بهم وهوا جوان طنقوفي عذاب جهنم رزقار كم. إني كفرت بما أشركتموني من قبل. من كفر كل أبوي شركات يا هوا أذكري ما شريك رب العالمين الطاعة رب الطاعة دا. طاعة دا إنسان شيطاني وهتشتكي دي بكتا شريك رب العالمين دي رجا قيامة الشرمزاري بوي بيتن. رب العالمين يا أمرك التتكتن وشيطان جي أمرك التتكتن. وقت تو أمر شيطاني جيب جد كي أبت الشيطان كذا شريك رب العالمين الطاعة دا. إن الظالمين لهم عذاب أليم. أبي الظلمين نفسه خد كان كلنا قلناها كلنا كفرين أفكستها عذابك دجوار يا هي رجا قيامات بوان كسا. بجد أبي كذا قالي بسلمان ما هشياري خو نفسه خو هبتن. أم ديف خطوات الشيطان بنفسها بل ندين. بلا حد كبتن لف قلناها أم راستين. بلا سر بيش أمر فرمان رب العالمين نكين. در رب العالمين مسافرات كتن دنيا وقيامت.